السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم خوكم ياسين. مرحبا بكم في لا فيديو ديال اليوم ان شاء الله غنشرحوا لي زابوي و البي اف اس لو برانسيب فوندامونتال دو لا ستاتيك على بركة الله. Il faut savoir que il y a trois types d'appui. كاينين ثلاثة انواع تاع لي زابوي. كاينين لي زابوي سامبل. هاد لي زابوي سامبل كيبلوكيو واحد دوغري د ليبرتي، يعني واحد دوغري د ليبرتي بلوكي، يعني كي ان دوغري د ليبرتي سيتادير واحد الموفمون في واحد لو سونس. دونك ان ابوي سامبل كيبلوكي واحد الموفمون في واحد لو سونس. الدوزيام تيب دابوي سي ارتيكولاسيون ولا ابوي دوبل. ملي تسمعوا ارتيكولاسيون ولا ابوي دوبل خصكم تعرفوا بان راه كنهضروا على لي ميم تيب دابوي. هاد التيب دابوي كيبلوكي دو دوغري د ليبرتي، يعني كيبلوكي الموفمون en deux sens. Le troisième type d'appui, c'est l'encastrement. L'encastrement qui est bloqué 3 types d'appui. Qui est bloqué 3 degrés de liberté, يعني qui est bloqué le mouvement في 3 sens. بالنسبة للموديليزاسيون كنموديليزيو appui simple بهاد لا فاصون، triangle ou de cercle. و l'inconnu de l'illusion كما قلنا كي بلوكي واحد le mouvement selon Y, la réaction selon Y. Donc ما كيخليش mouvement vertical. هذا هو l'utilité ديال appui simple. Articulation ولا appui double كيبلوكي mouvement كما قلنا il bloque 2 degrés de liberté. Donc كيبلوكي selon RY, selon Y, ok bloqué RX. Donc, selon deux directions. Articulation, maintenant, il bloque 3 degrés de liberté. Donc, la même chose, il bloque RY, il bloque RX, ou il bloque le moment, qui est bloqué la rotation. Donc, qui est bloqué la poutre ou l'élément ديالنا ما يمشيش في هاد لا ديريكسيون، يعني fx الا كاينه فورس rx هاد لا رياكسيون بارابور à l'axe x، دونك لا بوتر ما غاديش تبوجي في هاد لو سونس. y دونك لا بوتر ما غاديش تبوجي في هاد لو سونس، و انكاستري يعني الموفمون ما غاديش دونك كيتاكروش ديك لا بوتر، دونك ما كتقدرش تدور من هاد لا ديريكسيون ني من هاد لا ديريكسيون، دونك كيكون عنده كيبلوكي 3 degrés de liberté. Voilà, qu'à schématiser. Donc, on a appui simple quand schématiser ou 4 triangles de cercle. Appui double, triangle, ou quand il va chercher à l'tête, ou encastrement qui est schématisé à la الشكل. Voilà, c'est ce qu'on t'a fait, les appuis. Nous jouons le principe fondamental de la statique, PFS. Donc, le principe fondamental de la statique, il y a 3 équations à vérifier. اش كيقول لنا هذا البرانسيب فوندامونتال دو لا ستاتيك؟ كيقول لك بان لا فورس لا سوم دي فورس بارابور à l'axe x خصهم يكونوا نول. La somme des forces par rapport à l'axe x est égale à 0. Puis la somme des forces par rapport à l'axe y est égale à 0. Ok, يقول لك عاوتاني troisième équation, la somme des moments de la force F par rapport à un point les renseignements O se يكون aussi 0. اش كيعني هادشي؟ كيعني بان l'élément ديالنا ولا لا بوتر، باسكو جينيرالمون كنخدموا على دي بوتر، il est en statique، يعني ما كاينش موفمون، يعني لا somme دي فورس اللي ابليكين عليها كيساوي 0. Supposons que si un des équations n'est pas vérifié, donc soit la somme des forces par rapport à x تخالف 0 ou la y تخالف 0 là le moment يخالف 0، donc on n'est plus dans la statique. donc ندوزو للتيب اخر ديال الكالكول RDM. donc la statique، donc la somme des forces تكون égale à 0، خص ما يكونش mouvement في l'élément ديالنا. donc voilà les 3 équations à vérifier. دونك هنا غناخدو واحد البتيت اكزومبل وغنحاولو نفيريفيو فيه هاد لي كونديسيون ونحاولو نابليكيو فيه كاع هادشي اللي شفنا. دابا ملي كيكون عندكم واحد ليكزارسيس ار دي ام كيكون مشيماتيزي بحال هكا،
دونك هاد لو شيما خصكم زعما تكونفيرتيو لواحد الشيما بلو سامبل اللي غادي تفهموه نتوما، اللي غادي يسهل عليك لي كالكول. دونك اش كنلاحظوا واحد لابوتر فيها ان ابوي دوبل، ها هو ابوي دوبل، ومن الجهه الاخرى واحد لابوي سامبل، ها هو، ولا ديستونس بيناتهم سي 2 متر ما بين لا فورس اي 2 متر 2 متر. دونك لا بروميير شوز اللي كندير هي هاد لابوي كنبدلها بلي زانكوني دو ليزون. دونك ما كنخليش هاد لا موديليزاسيون، كنبدلها بلي زانكوني دو ليزون. دونك عندي ايكواسيون دوبل، لي زانكوني دو ليزون ديالها هو ار اكس و ار ايكغيك. دونك كنجي هنا كنديرو هيا دوبل، كنديرو ار ايكغيك، وهنا ار اكس، يعني il bloque 2 degrés de liberté، يعني كتبلوكي selon x selon y. وهنا عندنا ان ابوي سامبل، هنا نديرو بارابور او بوان، نسميو هذا لو بوان ا وهذا بي باغ اكزومبل. دونك ار اكس ا ار اكس ا، وهنا عندنا واحد il bloque selon y، نديرو ار y بي حيتاش في لو بوان بي، وصافي. وكنخليو لا فورس ديالنا، لا فورس ديالنا كي تيغال 100 نيوتن، وهنا عندنا 2 متر. دونك لا دوزيام شوز من بعد ما كنكونفيرتيو لو موديل ديالنا الموديل بلو سامبل بلي زانكوني دو ليزون، كنجيو كنابليكيو لو بي اف اس اللي يقول لنا la somme des forces par rapport à x, il devrait égal à 0. Par rapport à y, ça compte 0. Ou la somme des forces, ça sont des moments de la force F par rapport à le point dans ce cas A, est égal à 0. Donc, la somme de forces par rapport à x est égal à 0. Donc, les forces, les qui sont selon x, qui a une seule force, il y a Rxa. Donc, Rxa est égal à 0. La somme des forces par rapport à y est égal à 0. Donc, chaque force selon y. Donc, selon y, la force diana ponctuelle ou la force. Donc, 3 forces. غير هنا واحد الحاجه نسيت ما قلتها لكمش. دونك يفو شوازيغ واحد لو روبير. دونك هنا اكس هنا y. دونك دوفيس هنا يكون لو نيجاتيف، وهنا غيكون لو نيجاتيف ديال اكس. و لو مومون اون فا شوازيغ كيما قلنا اللي كيكون في لو سونس تريغونوميتريك، سي ان مومون بوزيتيف. هذه غير une convention حنا كنختارها. Donc les forces qui sont par rapport à y عندنا ry. ry elle est orientée vers le haut يعني positif. rya elle est positive. عندنا هاد le 100 newton 100 newton il est orienté vers le bas donc elle est négatif. Donc moins 100. عندنا ryb elle est orienté vers le haut, donc plus RYP. Attaquer ça, oui. Ça fait. Ou la somme du moment, on a le moment par rapport au point A. Donc, on a le point A. Donc, à de la force RYA, il va créer un moment. Là, il ne va pas créer un moment parce qu'il est sur le point. La ligne d'action d'Yalha, il y a le point même. Donc, quand la ligne d'action passe par le point même, donc il n'y a pas de création de moment. C'est comme si مشيتي لشي ومشيتي فين كيدور الباب وبقيتي كتدفع. دونك دوفيس نورمال ما غاديش يدور داك الباب. دونك خصك تدفع من شي كوتي اللي بعيد على هاد لاكس ديال الباب. دونك هاد لا فورس سافا نقدروا كاع نديرو فوالا RYA fois 0 حيتاش لا ديستونس من A تال A هي 0. اوكي اش غنديرو هنا؟ قلنا هذا هو لو سونس بوزيتيف. عندنا هاد لا فورس 100
force vers le bas. Donc, كتدور لينا la poutre ديالنا في le sens horaire. قلنا le sens horaire, c'est le sens négatif. Puisque trigonométrique c'est positif, le sens horaire c'est négatif. Donc, moins 100 fois combien? Fois de la distance. À de la distance, il y a 2 mètres. Fois 2. عندنا la force, la troisième force, RYB, كتدور la poutre ديالنا في le sens trigonométrique. Donc, c'est positif. Plus RYB fois la distance ma bien A ou la force RYB, c'est 4 mètres. C'est 2 plus 2. Donc, fois 4. Ça, c'est égal à 0. Donc, هذا مشى لينا 0. Donc, voilà, RXA, هذا 0. C'est par défaut. هنا غنجيو نديفلوبيو شوية. هنا عندنا RYA moins 100 plus RYB تساوي 0. Donc, RYA plus RYB est égal à 100. Voilà. Donc, on a deux inconnus fois l'équation. Donc, on peut changer deux inconnus. Mais là, on a un inconnu fois l'équation. Donc, on peut changer RYB. Donc, RYB, c'est RYB. غادي تعطينا 100 fois 2, il y a 200 sur 4. Et غادي تعطينا 50. Donc, RYB كتساوي 50 نيوتن. فوالا حنا لقينا RYB. وعندنا RYA plus RYB تساوي 100. دابا كان عندنا deux inconnus. دابا عندنا ولا عندنا غير واحد l'inconnu حيتاش RYB عرفنا كيساوي 100. Donc, RYA كتساوي 100 moins RYB qui va donner 50 newtons. Voilà, حنا لقينا الرياكسيون ديالنا شحال كيساوي. دونك كنرجعوا للشيما ديالنا. لقينا RYB كتساوي 50, RYA كتساوي 50 و RXA كيساوي 50. دونك هنا في الشيما كنديرو هادي نديروها بنوتر كولور. هادي كتساوي 0, هادي كتساوي 50 نيوتن وهادي aussi كتساوي 50 نيوتن. فوالا وهذا ليكزارسيس ديالنا كيكون سهل ان شاء الله. هذا غير اكزارسيس لي مبسط بزاف غير باش تاسيميليو لي تيب دابوي و لو برانسيب فوندامونتال دو لا ستاتيك. ان شاء الله غندير دي فيديو اللي فيهم دي زيكزارسيس لي بلو كومبلكس. on va faire de la mesure, on va avancer في لي زيكزارسيس باش نوصلوا لواحد لي زيكزارسيس لي نحلوا لي زيكزارسيس لي بلو كومبلكس. فوالا بهذا الفيديو ديال اليوم سهله. كنتمنى ليكسبليكاسيون تكون جاتكم سهله ومفهومه. وان شاء الله نشوفكم في فيديو الجاي. في امان الله.